السلام عليكم. كيف تفتح سلاح الجديد؟ اذا ما كنت تعرف تفرج معي لنهاية المقطع. طيب شباب، حبيك تروح تلفلف، تكون في هذه المنطقة او حول هذه المنطقة، تجلس تلفلف حوالي 5 دقائق او 7 دقائق، تكون قريب من هذه المنطقة. بعدين راح تجيكم صورة شاحنة مثل هذا الشكل، مثل ما هو ظاهر امامكم في الصورة. بعد ما تجيك حاليا بيك تقل اليها والى هذه نفس هذه الشاحنة. بعدين راح تجيك نفس هذه السيارة، وبعدين بيك تضغط عند الشخص هذا، بيك تضغط عنده سهم يمين. بعد ما اضغط عنده سهم يمين يا شباب، مثل ما انتم ملاحظين، هذا الحين انا راح عند نفس هذا الشخص، وبعدين راح تحصلون السيارة بهذا الشكل كذا مفتوحة. ابيك توجه الى نفس هذا الشخص اللي لابس ابيض، بعدين ابيك تروح تضغط عنده سهم يمين. بعد ما تضغط عنده سهم يمين راح تفتتح لك قوائم كثيرة، ومن ضمن هذه القوائم راح تحصل سلاحة جديدة، من ضمنها السلاح الكهرباء واللي هو اقوى سلاح داخل اللعبة. راح تحصلون هذا ال shotgun الجديد. فطيب، معاكم كمان السلاح الناري هذا. فبس، لايك، اشتراك، مع السلامة.